hin dhufti bruuzni biyya arabaa kun rabbi sahaban leeysu guys kuno bifa kana waan addeessa boqoo qara dhummotte tanallee deebisa beettani maaliif mana keessaa gadin baanii aduun arganii yoone yaalle adil bakka qilleensi naman dha'u yeesoo kala riqqayyaral mastaawati adeemsuma keessa ulaalaa dhufti mannaa godhaa ijaarsi kiyya achisu inji saabadu kalaasasi suqadhee hirumaa jechuu jalqabdi amma ala saaba jijjiirte وانا جارسة بيجي ولينياته بأجينا لفتي فرقته أنسان خنا جايب دوري جارسة ليش يدوندين اللي بيجي لفتركم وري ديتني جولة لما صديفة لفتني واقتني هيلم قوته واقتي برنا من كم فينا عليه واقته أوز بالله من الشيطان الرجيم هذا يفوض هذا والله واقته ما بيقولش أبيت أكسيسا أما كم استوتي لالتي رف دور بوفك وفسيتي إني جت شوف جاب برا حوالي من أرجع يتأتي تقول براتي إني تكمل في تيمي لبو جلاك أسد أنا لبو جاتي جرب أنا قرأت الله بيخنا نورمالي guys أوكي نمني أرجع ومرجع جرا لبو نورمالي لبو أسنين جرا لقاس نتفقاتي واللبو في الراس جالته لبو سنجرا روكس تفقان جاga ما توني مكناتهم لبو حبيبتي وانتي سنجروف الصوت كم يجاغني نوكانشي السالة فوالا سيرجارة داران تتقمو يلا كيس لونه كاستمر إسا أكران جيرمني في ملء ليلا نجار السواد اللي الشيء تمو قربنا تتمسبين فاتولي سو أجنجر كان السبو جمرتي قافا كان أنا كجوتي مدامي نجان تيتو تكتو إجازة باتي بقى أشوفه ميلا بكر والي قلبين بدي قولون بدي على خنا يوم بدني واجد تقوان مقار جراسي ثاني سنكو قلبين كبدني والله العظيم وانتي أكبدني وجد شو عمري نمرة طرورة في تنجر قال لنا ما أوجد شو عمري سرّة طرورة عمري سرّة أمتهم بيا كنا أزونتاني كفرقت إثيوبيا قلتي سامنتي لما بقولتك اللي نسيت لك سرّة كاسة جد قافسة وفرقت أكدولومت والله لازم كان جنس إيش نتمار أما جولة ميك أميك أجرو سونغالي وقع بيا كنا كيس وقع كده سدي إني كده نقد ألود أجوانا كنا فاقون نكيس هبوا وفتاندي how come وقع كده سدي مياني أسون نانتي وقع كده سدي وزارته دو بيجراته ودو إرمتراته أسون جولة لم سدي كباشو دندتي ودو فين أرجن وقع كده شان بيا باته رفته كده سدي وتداته صدق مبوتة سيجرتي إذن كل مشان أصاب دقيقة مرة كل مشان أفسيتي وقوم كل شان أي بعدولتي أنا كم أكسب برس والله بقى هنقلا أنا وقعت ربعين جاي ودي كيف شبيبتي كان أبي يقال تيجي سيقالي نانجت أصابي قالوا دوان كمان نزيرو رتنقاليني ودي إيه بريكم دي بسري دي بافور كبر إنقلاو إنت مشكلة كبير والله لازم سامبنتي لما تسني ودوما يبلون كيانا دوفي شهر بيبي ودوما يبلون كيانا دوفي شعما بزيتو سير كايت تبرين توبيا تكبر كان قبض ديدما تباتي كل سدي وتداني سود مشان ودي ادوغا ما بارك يزين ديدما وزا عذاب دركون كينا كس كويت دفو جالتو كيفك والله كيفك وري دفو بربادنا الطريق مفتوح تعالوا اشتغلوا انا ما نمريتا ديمتني يعني ما نمريتي يعني يا وكيادات التودفتو على ما قبات كويتي متي يمن التل الميرو الله فيك أقول الدول ولا مال كيسي كان نرجع تموكا مسلسلة ما دعينا أقول حبيبتي ربي يا دم مراد كيسي أقول وان سجن كيسي تبي كيسي أقول آمين جد مليون كلن كبني قالله guys مليون كلن اللي متي وسانين isin nama sammuu qabu taanaan kumni 500 illee isin jijjiiruun dandeetti garuu miliyoona 10 illee qabaatte jiliidha taanaan minimum saasariibat no micharishu kana jala sarari beeki okay bilooki godhi nama saati kana bilbilu nama saati simeeti keessan seenee isin iyyuu kana dawwalu kama bilooki godhanima ijoolleen keenya gaafa biyya galtanii argitanii namarraa laaltanii waan hojjetina ama ijoolleen keenya baay'een akkami kufan namarraa laalanii waan hojjetan matalan ana yoo tasaakka isiin tasaakka jechuu miti ani fedhii kiyya waan fedhii laphee keessan keessaa isin dhagahamu yoo hojjedha anama nigdii hojjetaara nigdiin kuni xariiqaa isaa hin beekam alhamdulillah experience isaan qaba nama jala hojjedhe argeera okay
إن بيك إكسبيرينس يعني نباسة منباسو أقله بسرام يا وات أنيال برجت أني نتوانا أسرقت إسنتهم أنا وات أنا جد إف إسنيسنا وات أجد جومتي أوكي وانتنا مرة لالني وجدتنا ما كوفيسا وان كيسا كيتي تدقامن قبني وان كيسا كين كيتي ستين دقامني وين وجدتين وما كيرتي والله وان اتين أمان بزالا ما فكينا بجولين نقدي وجدتن كنين برنوت ساموت أنو سانا مجالو أترمتني بيان سلته السنة جزء مسرات على الباجو ميشا كان أكمل فيدني أكمل غرغرني ميك أيو فيدي ميك أن غرغرنا الراديما ميك أيو رارجة دعاري يعني جديتا كالكولتي غوتاني بيكو قبضن مالي تطرف تاني جميلة عباس أمبتو سوقي شقطي بنتي تابا لكم التاي سيلالا اللي بنو قبلتت كركا جته كراجي اجها كفلته بريتي اسفيد ديفي بريتي غرغرته دومبن كسارتي اجيباتا كرامنا كفلته هذا مشكله كبير جولك ان يروبا ايونتي سدت الديبس وانا كناتي اما دبرتو بي عرباتي دفتو بي يلالامي مالو جينا سوقي مكان بنتي سوقي مكان أجرنا الردوا أيوان وقارب بيوان بيني كان ضد فيها شتى إنه تعالوا بيتني سوقي مالي بنت سوقي شقتي بسكوتي من أمني كني أولي تقول تمرين ده كني تقول تبرتيتي أتي دقيقة ما تكتي فبولتي تدي فتمم يتي سوقي نالا لده بيننا اسم ماسكا كلني يوكاشني ياتت سوقي سارة أبو فايدة ولا ها دائما نمت يفتي براديمتا بريا تجهز جروسا بمبيتو كفيدين يسابتين فيدين بيت كغرغرات يسابتين غرغرتون بيت ግዴታ ካልኩሌት በቃ እንትን ይፈልጋል ጭንቅላት ውስጥ መስራት ያስፈልጋል እንጂ አርግተኒ ዘሎት ሴንተኒ ከሳራ ኩዌት ራ ወጋ ኩዌት ወጋ ኩዌት ተተኒ ገልተኒ ሱቂ ወይ በንተኒ ጃጃው ጀተኒ ከሳርተኒ አመለ ዱባይ ፓስፖርት ባፈተኒ ኢሚግሬሽን ያፎን ዳበቲና ወላ ዋይ ሙሽኪላ ወፈተ ቁራን ቀብዳ ودي يعني سني ولي قالوا دبيرا وفتا قرا من امين جدي نامي تكاثر غاغا بني زنت غري بني بقى سيرا سني غرغرو سلايف يكنا بديسه اوكي اما متى نياتني تني ديسا يو امبور سني جد بوليتني akasi ولي قالوا ددامني مالو جنري لبو مالو جنري انا ما مالو جنري جت مثلا غطري غلي اوريتس أنا مالو جد وين أني لفق وتفا نندزانو أسابي أنا سو بيارو دو مالو جد تاني ندزاين السرانو مسارا لفق وتو مدام تكمالو قطو يوجد لكي يعني في سنغات إباس نتكم فكاني guys قوتش سيسونو قطو جد أمابر إيشين بكم أنا بولاي رام ساعتي كان سنغاسي جمر درونو قطين بيكو jalayu midaan gure dinnicha jalayu gure ndando asi bullaye gale sino sabdame yo dudanga jire sanga jalayu dinnicha guru asabame dube fuda jedini lakki walla auzu billahi dube naman qajechu dube naman kasarsa auzu billahi minash shaitanir rajim ma yisir habaibkum isinille be amma garana manyatu duga dubbachu fi بياسيد دمني أمالي كم هجيهم نبي يقلي وجنا في برسوكي بنتاني كيس رابطان قالوا أنت سو إسنا واتا ثاناني ويل تفوفا قالوا هجيو جتان سيجمر سفر ما تنجرو فقات شو قبل فاميلي اللي لبت سفر مونا لبت نانتي مسرو بابوتا واني كان كقديس نتيم لفا في الرئيسة ننجر يجو مثلا نما هو بيجي كيسا شاشة مني ده بدا قرر زواي تقلا الله لازم يعني ورميان قوتون تين نوان تاتي مو مشكلة هذا أي مكان زين ونجو متأيك شيء اللون تانسيك أبا في الرئيسة كروب أما روبي بيجي نقبا guys ناك دامين اللي قبا زين ومن نقدر يران نفا من ما يكون ما سلم ما يكون بيخني بار nama kana awwaatara ko rajira minamni wana kasi wanta kin qabdasi be ka bakka namni biya wa wayati tikko yodatte tanan alla te de bakka jalla sararewa asabuf gudati ken ke abadan simbe gudati ka ke kabe ku si bicha zen hi lovely hi hello وين تبي تروحين محمل ما شاء الله حلو فوطه مال انت من وين اشتريتي هذا دلال تيم محمد اوكي هذا كشميري
كشميري صح؟ قاعدة أكلم تليفوني قلبي. شوفي عادي على راحتك إن أكسي قداتي كنكي كبيكو سيفسي بيتشا سو كان أكو مال قوتا نانما فاميلين كنكي نجر الرافقات شو أقافو جيو جيشو برباد أكي دمو بد آمي جيشو ساتودو مدير بداتاو بقى مدير سيريسي أما يروبا إنا منكينا قافتي كمالي سيريسي تاتي ودو أدل مياسا وني سلا يونو سلا ترداونو غايس وان إنا أجيسو دقاني سنتين قافة مدير بيسي تاتا نمني سنتوفتا سيرا نوجي كيساني سنوجتو even قطر أيو تاتا نما قطر الليو تاتا ساعت تودو بقى وسطاچون كان نصو بيهون بيانس فيتاچون كفو مادرق አለባችሁ والله كان دغاجر تسجل سراري سنتيمان كونو እኔ ስላየውኝ ነው በቃ namni baay'ee nama keessi isaa beeturuudha guys keessi isaa miskii nagaru fuula kanaan amma araboota madaami arabaa fudhadha fakkeenyaaf yoo isin xuruu taate hojii masii kana seera hojjechuu dhabuu dandeettan mana mattaara mizim ko no mutlo deessu akka attinaagarin jettani ilaal jala intini jettan gaafa isin kasoba dhugaalee ta'u keessi keessan ankarra ሆናችሁን ካላችሁ ሰው ከፈራችሁ ምናምን በቃ ይዛኔ ነው ስኬት የምታዩት እንጂ ነማ ቀጠረተ ወሊን ኮልፉ ጋር ጀመርተን ሙስተሂል በቃ ያኔ ነው በቃ የምትወድቁት ያኔ ነው እኔ አሁን የሆነ ሰውዬው እዚያ ያሉ ሁሌ ማለት ነው ባንጋሊን ኩኒ ረባኤ ሰብ ኦፊ ባንጋሊ ለን ቀጠራ ፊሊፒን ለን ቀጠራ እሱ ሲመጣ ሰው ሁሉ ተነስቶ እንደዚህ ሲልኩን ካናይዝ መከነዳበተን እኔ በጣም እናደድ ነበር ይሄን ሰውዬ ይያልኩኝ ማለት ነው ዘን በጣም ሀብታም ነው ብራንድ ልብሶች ነው የሚያመጣ ከሰው እኮ ነው የምማረው ነው ሰውን አይቼ ነው የምማረው ለመራ ላሌ በረዳ ዱጋጅርቱ والله ስለተማቸው እዛ ኢላላል ይወዱበተን ተንቀጠቀጠኒ ዱበተን ሽፍቶ ይመጣል ሲሪየስ ነው ተናግረው ይሄዳል خلاص ከዛ ስራው በቃ ሰዓቲኒ ካሜራ አለ ምን አለ በስነ ስርዓት ይሰራል ባግባብ ማለት ነው እናንተ ደግሞ ጥሩ ከሆናችሁ ዝም ካላችሁ ዝምተኝነት ከንከሰን ሰነም እንትን ይጀለ አዲስ ወለም ንኮራኮን አቡናምን ይመጀዳ ሁጂ ከሰን ሲንጀላ በለስ ይሄ ነው በቃ ወንት ብራንጁ ክፉ ታአሮ ሲንጀዱ ቢነሰታ አና ማኛ ዳይቹ ይወስንታል ጀስት ራሳችሁ ውስጣችሁን አታሳዩ ስለምትቀጥሩት ሰራተኛ ካን ማውኔን ሲነቲ እና እኔ ከጎረቤት እየተማርኩኝ ነው ምንድነው የሚባለው በአማርኛ ፊት ሲጠኝ ሙያ ከጎረቤት ነው ምናምን የሚባል እንትን አለ አማሪፋ ፕሮሞሽኒ ወልኛቴ አማሪፊ እጭ ካይነ ራዲዮ አጥየት ጣፍቴን አርግኛል ገና ሲወል ይረከቹፍ ኦሮሚፋም በጎ ወደ አናማ ደጋታ አናማ ሚክስ ጎደ ሆኖ መናቅ ፊሃሰው danda ongili fast idisini make takesa isinita isin agesan gurri sin dagaw kesa taqabbalu ndanta kesan I don't care amarifa maraamini wode amarifa magana sodaatana ka wonno ta ka wanna lubbu qabate lukan deemaru waytitti ya rabbi kiyano lafisati wallahi lazim من أجابني نه كنا معرفة برد كتاش الرجال كبه subjecti تقوى كتا كلني برد كل جي جزء برد برسيسان أورمون أفانا معرفتي نايكاتور ها إنديت نمالا وراودي إند أسوري سانا سارة أنا نمسدت ما فرتنا ملا نلا راسي يو يادن بير سبكونا ماين ها يمكن تكون تونا من أجراجود أنا بيكو بعد إدم تغيير متعني كان اتصال فدفعن كيو لا ليش نقول في تاني سوالين كلفة تكوي سمانيال أكمل تفان روما قلت بيكو دبيري على بلزاي إنجلي فات عربي فات عماري فات إلا قد جد ما تاباتو ما لباسا زينوا كتيتا أراي لون تا نما سالفة نتوقع كيستي good morning دوجن نقول عسيتي نقول إنه كيس سباود أما ريفتنا دريف فتارامي ريفتنا ربي جنابني عسيتي السبع ما كنت أقول في كوليج برادي من تاكسيات ليسكو خلاص قالت نامي ورقاين كامني قالوا دندما قبمتي قالتا ودي قبمتي قالتا
dadhabiyanam sidii ise allaabii seenuun argitan ise kaarduutti sinitti bilbileen kaastanii narraa ta'a. Ingalta kuweetiin keessa yoo taate haadhi ingalta wuddee. ድፍረት ጥሩ ነው። በነገራችን ላይ ድፍረት ጥሩ ነው። አሲንዱራ ላንቄን ተው ብየቱ ባኤ ገዴራን ጊዜ በተለይ ፋይር ኤጅ ሞማል ይጅዳን ሰንኬስ ቱሪሰን ፋሰብ ደንርተኒ ደፋር ቢሆን ኖሮ እኮ በሚላሴ መኪና ሊገዛ ይችል ነበር። ጋይስ ደፋር አለመሆነ ይኸው አሁን ዋጋ እያስከፈለኝ ነው። አልሰማችሁም? መስማየት ሆኗል። ኢሉንታ የሚባል ነገር እኔ ጋር ተሰብሯል። ከሊት ወሊ በቃ ምንም አልሰማም። እኔ ልቡ ሜሻ ካርጎ ጎድ ውድ ካርጎ ጎድ ኪሎ አፍርተሚ ካርጎ ጎድ ሁንዱማ ዳቲ ወረቀተን ቀብዱ አንተ ቀኑ ብሽ ቴንኪዩ አባባ ምሰጥም አለ። በዚህ ሰዓት ኑሮ እንደዚህ በተወደደበት አሹፍ ያው የሮሰኒ አከረ ኔትወርኪን እንጅሩ ማለ ስላዱ ጅራቴ ፌመሲ ነምበር 1 ቱሬ አመኮ ተረጋጋው ሲትወልዱ ማለት ነው። ሁሉ ነገራችን ነው የምታጡት። በነገራችን ላይ ሃይ ስትወልዱ ስታገቡ ምናምን የአንድን የራሳችሁን ፍላጎት ብቻ ሳይሆን የምትኖሩት ያንንም ሰው ጭምር ፍላጎትም ስለምትኖሩ የሆነ ነገር ከመስራት ራሳችሁን ትቆጥባላችሁ። ሃይ ዴር